اچھا ویورز، اے ہنے اس ویڈیو دا پارٹ 2۔ پارٹ 1 وچ تساں ݙٹھے نے او ٹرالی ریورس کریندے، اے دوبارہ ریورس کریندے تے سدھا زمین وچ لہا نیندے۔ تاں اے نال ورکر کھڑے ہن، سارے ایکوں سپورٹ کریندے، ایکوں ݙسیندے کیمریاں کوں، لیکن ڈرائیور کوں اتنی کوئی ڈرائیونگ دی مہارت ہئی نا، اس کوں کاشے دی لوڑ ہی کونی پئی۔ ݙوجھی ڳالھ اے، اتنی لاہی دے وچ اتنی لوڈنگ توں اوکوں ذرا وی خوف نہیں آیا۔ تاں بھائی جان، ایسے ڈرائیور میں تاں زندگی گھٹ ݙٹھن۔ اگر تساں ݙٹھن تاں کمنٹ وچ اظہار کرو۔ ہاں، یوٹیوب تے آسے پاسے تاں ݙیہدے ہیں، لیکن لائیو زندگی وچ پہلی دفعہ ݙٹھا سی۔ میں ہک ویڈیو بݨاؤں چا، اگر تہاکوں پسند آئی ہے تاں ساݙا چینل سبسکرائب کرا چا، نہیں تاں بھائی جان نیکسٹ لا ݙیوے۔ انشاءاللہ ملسوں نویں ویڈیو وچ۔ اللہ حافظ۔